تے آخری شاعر ساݙے استاد محترم واجب الاحترام سردار خادم حسین مخفی صاحب، او سئیں بلا تاخیر سٹیج تے تشریف گھن آون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں دی خدمت وچ میݙا سلام تھئے۔ تے ݙوہڑا ہے سئیں جو میݙے دل نایاب دا ڈھول سڄݨ نوھی پاتا مُل، اڄاں توں رسدیں۔ میݙے دل نایاب دا ڈھول سڄݨ نوھی پاتا مُل، اڄاں توں رسدیں۔ اوئے میݙی خدمت گاری عمراں دی ڳئی پل وچ بھل، اڄاں توں رسدیں۔ تے جیڑھے سنگ مارے ہن تیں سنگدل، میں سمجھن پھل، اڄاں توں رسدیں۔ او توں خوش وسدا پئیں گھر اپݨے، ڳئے مخفی رل، اڄاں توں رسدیں۔ تے ہر قول وفا دا تروڑ ݙتی، رکھی ظلم روا، اڄاں توں رسدیں۔ ہر قول وفا دا تروڑ ݙتی، رکھی ظلم روا، اڄاں توں رسدیں۔ تیݙے پیار دے وچ سکھ چین میݙا تھئے لوݨ سوہا، اڄاں توں رسدیں۔ تیݙے پیار دے وچ سکھ چین میݙا تھئے لوݨ سوہا، اڄاں توں رسدیں۔ تے میݙی سوچ کنوں ودھ کیتی ہے تیں یار جفا۔ ہک نظم پیش کریندا پیاں، عشق ہے اوندا عنوان۔ تے ایندے وچ میں اے التزام کیتا کہ بھئی لفظ عشق ہر مصرعے تے آسی۔ تے غور کریسو، مشکل تاں ہے صرف جو عشق دے کم ہن وکھرے سارے، عشق چویندا بار ہے بارے، عشق حرام کریندے نندراں، عشق ہے ݙیندا سخت جگارے۔ عشق حرام کریندے نندراں، عشق ہے ݙیندا سخت جگارے، عشق ہے چین سکون ونڄیندا، عشق کریندے دان کھپارے، عشق ہے دار اتے لڑکیندا۔ عشق ہے دار اتے لڑکیندا، عشق چلیندا سر تے آرے، عشق ہے پٹھی، عشق لویندا ہے کھل پٹھی، عشق ݙکھیندے ݙینہہ دے تارے۔ عشق اچ ٻال کہاوݨے پوندن، عشق ہے منگدا پتر کنوارے، عشق چڑھیندے سر سانگاں تے، عشق ݙکھیندے خاص نظارے۔ عشق چھڑیندا نہیں کجھ گھر وچ، عشق ہے ݙیندا پھیر ٻوہارے۔ عشق چھڑیندا نہیں کجھ گھر وچ، عشق ہے ݙیندا پھیر ٻوہارے۔ عشق نی ݙیہدا جھڳیاں چھپریاں، عشق نی ݙیہدا محل منارے، عشق نی پچھدا کھڑ تے ذاتاں، عشق دے ہوندن وݨج نیارے۔ عشق نی ݙیہدا جھڳیاں چھپریاں، عشق نی ݙیہدا محل منارے، عشق نی پچھدا کھڑ تے ذاتاں، عشق دے ہوندن وݨج نیارے۔ عشق دی منزل ہے ٻہوں اوکھی، عشق کوں کھیݙ تے ٻٹ نہ سمجھیں، عشق دا راج ہے ݙو جڳ دے وچ، عشق دا رتبہ گھٹ نہ سمجھیں۔ تے بند جو عشق نی ݙیہدا ادنیٰ اعلیٰ، حضور۔ عشق نی ݙیہدا ادنیٰ اعلیٰ، عشق نی ݙیہدا گورا کالا، عشق پویندے گودڑیاں ڳل وچ، عشق دے نال نہ پووے پالا۔ عشق رلیندے روہاں جبلاں، عشق چویندے ڈھیر اٹالا، عشق پسینے ݙیندے پوہ وچ، عشق نی ݙیہدا سرد سیالا۔ عشق اچ پیر پڄالݨے پوندن، عشق نی ݙیہدا ہاڑ ہنالا، عشق نی سݨدا دھاڑ ٻڑن کوں، عشق کریندا محض نٹالا، عشق دی ہے ہر چال انوکھی، عشق دا ہر انداز نرالا۔ عشق ہے عیش امن اڄڑیندا، عشق ہے عین عذاب کشالا۔ عشق نی رکھدا غرض کہیں دی، عشق ہے اپݨی مرضی والا۔ عشق بھریندے تتڑی دے وچ، عشق پلیندے زہر پیالہ۔ تے عشق ولیندے ویلݨے وانگوں۔ عشق ولیندے ویلݨے وانگوں۔ عشق دا روڳ ہے سخت اویڑا، عشق کریندے ساڑ تے کیری، عشق نہیں خالہ جیندا۔ اور بند آخری ݙیکھسو جو عشق جگر کر ݙیندے۔ نظم دا آخری بند ہے، متاں خود کلام دا ہے۔ عشق جگر کر ݙیندے کولا، عشق اندر کر ݙیندے پولا، عشق چمن اڄڑیندے سکھ دا، عشق ہے باد خزاں دا جھولا، عشق ہے اکھلیاں وچ اکھلیندا، عشق دا ڳل نہ پووے رولا۔ عشق نی رکھدا ہوش ٹکاݨے، مرشد۔ عشق نی رکھدا ہوش ٹکاݨے، عشق بݨیندے کملا بھولا، عشق شاہاں کوں ہے پنڈویندا، عشق کھویندے مانگ ملولا، عشق ہے ماس بدن دا چردا۔ عشق نی رکھدا رت دا تولا، عشق ہے پدھراں تے نچویندا، عشق رکھیندا نہیں کجھ اولا۔ عشق رویندے رت دیاں ہنجوں، عشق پویندے ݙکھ دا چولا، عشق دا دارو جڳ وچ کائنی، عشق ہے ایجھا سوز سمولا، عشق سٹیندے کر ادھ مویا، عشق کوہیندے۔ سوز سمولا، عشق سٹیندے کر ادھ مویا، عشق کوہیندے تھولا تھولا، عشق وطن چھڑوا ݙیندا ہے، عشق بݨیندے مخفی جوڳی، عشق بݨا ݙیندا ہے مجنوں، عشق دا ٹھیک نی تھیندا روڳی۔ اور نظم ہے نادر صاحب تہاݙی پسند والی۔ ہاں، بسم اللہ۔ میں لبھیندا پیاں جو۔ میری پسند والی۔ جی۔ اتھاں میں سݨائی ہے نظم، تساں سݨی ہوسی، سبحان اللہ دی ردیف ہے۔ اتھاں حضرات دے ناں درباراں دے میں۔ اے ردیف او ہے جو ہن عشق دے وݨج وپار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن عشق دے وݨج وپار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے جیت عجب، ہے ہار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے حسن تے ہار سنگار عجب۔ ہے حسن تے ہار سنگار عجب، ہے سرخی کجلا دھار عجب، ہن ناز نگاہ دے وار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن ہونٹھ عجب، مسکار عجب، انداز عجب، اطوار عجب، ہے زلف عجب، رخسار عجب۔ واہ واہ۔ توجہ ہے نا سر؟ رخسار عجب۔ قافیہ ہکو آندا پئے۔ کیا بات۔ ہن ہونٹھ عجب، مسکار عجب، انداز عجب، اطوار عجب، ہے زلف عجب، رخسار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے پیار عجب، اظہار عجب، انکار عجب، اقرار عجب، ہے بحث عجب، تکرار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ تے ہے ہر پھل دی مہکار عجب۔ ہے ہر پھل دی مہکار عجب، ہے بلبل دا چہکار عجب، کوئل دی کوک پکار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن باغ عجب، گلزار عجب، گلزار ݙیکھے نا؟ ہن باغ عجب، گلزار عجب، ہن برق عجب، ہن خار عجب، ہن سیب انگور انار عجب۔ ہن سیب انگور انار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے خوش خنکار بہار عجب، اجناس عجب، اجناس عجب، اشجار عجب، ہن قدرت دے اسرار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ اور ہن ہجر دے بارے بار عجب، ہے مونجھ دی ماروں مار عجب، اروار عجب، ہے پار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن دانشمند ہوشیار عجب، ہن دانشمند ہوشیار عجب، ہر ہک دی سوچ وچار عجب، اذکار عجب، افکار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہن شاعر تے فنکار عجب، ہن شاعر تے فنکار عجب، ہک ٻئے توں تیز طرار عجب، ہن قدرت دے شاہکار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ ہے لے سر تے گرتار عجب، ہے دیپک مینگھ ملہار عجب، ہے طبلہ ساز ستار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ اور ہے دید عجب، دیدار عجب، ہے دید عجب، دیدار عجب، محبوب دی خوش گفتار عجب، ہن مخفی دے اشعار عجب، ہن مخفی دے اشعار عجب، سبحان اللہ، سبحان اللہ۔ اور تھوڑا دھیان انقلاب والے پاسے آؤں گا، بس ختم کروں۔ جی، انقلاب دی غزل لکھے جو جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدے؟ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں؟ بکھے رو رو تے سم ویندن اساݙے ٻال، کیا پچھدیں؟ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں؟ اساکوں لٹ تے کھا ڳئے ہن، نہ کجھ ساݙا بچا ڳئے ہن، منڈیاں دے وچ وکا ڳئے ہن اساݙے مال، کیا پچھدیں؟ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں؟ اور اساکوں کوئی ملیا نی سکھ، نویں نت ہن اساݙے ݙکھ، اتھاں پئے لوک مردن بکھ، کھڑے نت کال، کیا پچھدیں؟ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں؟ اور نہ گھر گوپا نہ تڑ تاݙا، نہ چھاں چھپری نہ کھوہ کھاݙا۔ نہ گھر گوپا نہ تڑ تاݙا، نہ چھاں چھپری نہ کھوہ کھاݙا، عذاباں وچ ہے جی ساݙا، اساݙی جال، کیا پچھدیں؟ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں؟ اور اساں ظلماں دی زد وچ ہیں، اساں قیدیاں دی مد وچ ہیں، اساں ہک دور بد وچ ہیں، اساݙے حال کیا پچھدیں؟ اور نہ ہے انسان دا اتھ مل، نہ ہن پتݨاں اتے اتھ پل، اتھاں ٻݙ ویندے ہن ٻیڑے بھرے ہر سال، کیا پچھدیں؟ جفا حاکم کریندے پن۔ اور منظر ݙیکھو غربت دا، جو اتھاں غربت دے دیرے ہن، لڳے دیہاں دے پھیرے ہن۔ کہندے پھر مار ویندے، اتھاں غربت دے دیرے ہن، لڳے دیہاں دے پھیرے ہن، اتھاں مجبور ماواں دے تے وکدن ٻال، کیا پچھدیں؟ اور اساں مجبور بے وس ہیں، بھڳیندے بکھ اتے تس ہیں، ودے ریتاں دے وچ رلدن اساݙے لال، کیا پچھدیں۔ اور اساں نت گھر توں بے گھر ہیں، نادر سائیں۔ اساں نت گھر توں بے گھر ہیں، پکھی واساں توں بدتر ہیں۔ اساݙی زندگی مخفی ہے ہک جنجال، کیا پچھدیں۔ جفا حاکم کریندے پن جو ساݙے نال، کیا پچھدیں۔ بکھے رو رو تے سم ویندن اساݙے ٻال، کیا پچھدیں۔ تے ہݨ ہک او جیڑھا آس امید دی حالت دے عکاسی ترانہ لکھے نوجواناں واسطے کہ شاید اڳلیاں نسلاں ساݙیاں کجھ سکھ پا ونڄن، ساکوں صوبہ مل ونڄے۔ او جاڳو جاڳو میݙے شیر، او جاڳو جاڳو میݙے شیر، جیوو جڳ وچ عمراں ڈھیر۔ جاڳو جاڳو میݙے شیر، تھیوو تاریاں وانگوں ڈھیر۔ صوبہ جلدی انج بݨواوو، لاوو نہ ہݨ اصلوں دیر۔ نعرۂ سرائیکی، جیو سرائیکی۔ ٻچڑے اچ ملتان دے جاڳو، ٻچڑے اچ ملتان دے جاڳو، دھرتی ڄائی ازمان دے جاڳو۔ ٻچڑے اچ ملتان دے جاڳو، دھرتی ڄائی ازمان دے جاڳو۔ او ڳبھرو ڈی جی خان دے جاڳو، ڳبھرو ڈی I Khan دے جاڳو، ہک مٹھ تھی تے چاوو پیر۔ جاڳو جاڳو میݙے شیر، جیوو۔ تاڑی مارو، تاڑی مارو۔ وارث چولستان دے جاڳو، وارث چولستان دے جاڳو، مالک تھل دامان دے جاڳو، شیر سرائیکستان دے جاڳو، شیر سرائیکستان دے جاڳو، پاوو دھماں چار چفیر۔ جاڳو جاڳو میݙے شیر، اور ݙیوو سنیہا گھر گھر جاڳو، ݙیوو سنیہا گھر گھر جاڳو، ووٹر جاڳو، ورکر جاڳو، شاعر جاڳو، لیڈر جاڳو، مالک ݙیسی قسمت پھیر۔ جاڳو جاڳو میݙے شیر، او جاڳو شالا جیوو جاڳو، نندراں نہ کرو نا۔ او جاڳو شالا جیوو جاڳو، ہݨ بے آس نہ تھیوو جاڳو۔ رب جئیں ویلے کرم کریندے، رب جئیں ویلے کرم کریندے، پچھے تھیندن ککروں ٻیر۔ جاڳو جاڳو میݙے شیر، جاڳو جاڳو میݙے شیر۔ جاڳو حق دی ڳالھ ہے جاڳو، جاڳو حق دی ڳالھ ہے جاڳو، قدرت حق دے نال ہے جاڳو۔ او ظلم کوں انت زوال ہے جاڳو، ظلم کوں انت زوال ہے جاڳو، دیر ہے پر نی محل اندھیر۔ جاڳو جاڳو میݙے شیر، مخفی کرم خدا فرمیسی، صوبہ ساݙا انج بݨ ویسی۔ مخفی کرم خدا فرمیسی، صوبہ ساݙا انج بݨ ویسی۔ صدقہ پیر معین الدین دا، صدقہ پیر معین الدین دا، دیرے لئی پئے جو اجمیر۔ جاڳو جاڳو میݙے شیر، جاڳو جاڳو میݙے شیر۔ واہ واہ، واہ واہ۔ اگر ناراض نہ تھیوو۔